ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك جامائەت. بۈگۈن ھەقىقەتەن بىر ئۇيغۇر خەلقى ئۈچۈن ناھايىتى بىر مۇسىبەت كۈنى بولدى. بولۇپمۇ بىزنىڭكى ئەڭ داڭلىق، داڭلىق چاقچاقچىمىز ھېسامكام مانا بۈگۈن 22 كۈن بوپتۇ دۇنيادىن ئۆتكىنىگە. شۇنىڭ نامىغا ئاتاپ خەتمە قۇرئان ئوقۇتۇپ قويايلى دېگەن مەقسەت بىلەن ھەممىڭلارنى بۈگۈن مۇشۇ يەرگە يىغىپ ئولتۇرىمىز. بۇ بولسىمۇ شەھەرلىك ياشلار، يىگىت باشلىرى ئۇيۇشتۇرۇپ ئولتۇرىدۇ. رۇخسەت بولغان بولسا، ھۆرمەتلىك جامائەت، رۇخسەت بولغان بولسا، شۇ ھېسام ئاكىنى روھىغا ئاتاپ بىر قۇرئان ئوقۇلغان بولسا، ئاندىن كېيىن يەنە مۇشۇ چاقىرىدىغان مېھمانلىرىمىز بار. مەرھەمەت، رۇخسەت بولسا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد. أيحسب أن لن يقدر عليه أحد. يقول أهلكت مالا لبدا. أيحسب أن لم يره أحد. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين. فلا اقتحم العقبة وما أدراك ما العقبة. فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة. يتيما ذا مقربة. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة. أولئك أصحاب الميمنة. والذين كفروا من مؤصدة. الله ربنا ورب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين. والحمد لله رب العالمين. آمين. بسم الله الرحمن الرحيم. اللهم ارحمني بالقرآن واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار واجعله لي حجة يا رب العالمين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. ئەي جانابى ئاللا، شۇ بىر ئوقۇغان قۇرئانى كەرىمنىڭ ساۋابى كۈن چىققۇدىن كۈن كېتىشقا، مەرھۇم مەشقا دۇنيادىن ئۆتكەن ئىگىسىز، مۇڭسىز، يېتىم، يېسىر، دۇئا تەكبىرگە مۇستەجىب بولۇپ، لا ئىلاھە ئىللاللاھۇ مۇھەممەد رەسۇل قەبرە روھى پاك ئەرۋاھلارنىڭ روھىغا، شۇنىڭ بىلەن مەرھۇم ۋەتىنىمىزدىكى ھېسامنىڭكى روھىغا شۇ بىر قۇرئانى كەرىمنىڭ ساۋابىنى ھەدىيە. دۇنيادا بىلىپ بىلمەي قىلغان گۇناھلىرىمىز مەغپىرەت بولۇپ، ئىمان يولداشقا بەخىرايىم جەننەتتە قىلغايسەن. شۇنىڭ بىلەن ئەشۇ ۋەتىنىمىزدىكى قانخورلارنىڭ زۇلمىدىن قازا بولغان مەرھۇم قېرىنداشلىرىمىزغا ئاللا شۇلارنىڭ گۇناھلىرىنى مەغپىرەت قىلىپ، ياتقان يېرىنى جەننەتتىن قىلغاي. شۇنىڭ بىلەن ئامىن دەپ قول كۆتۈرۈپ تۇرغان پۈتۈن مەشەدىكى جامائىتىمىزنىڭ دۇنيادا ئۆتكەن بالىلىرى، مومىلىرى، ئاتا-ئانا قالدۇرغان پۈتۈن ئەرۋاھلارنىڭ روھىغا شۇ بىر قۇرئانى كەرىمنىڭ ساۋابىنى ھەدىيە. دۇنيادا بىلىپ بىلمەي قىلغان گۇناھلىرىمىز مەغپىرەت بولۇپ، ئىمان يولداشقا ياتقان يېرىنى جەننەتتىن قىلغاي. ئۆلگەنلەرگە ئىمان، ھاياتلىرىمىزغا تەن ساغلىق، خاتىرجەملىك، ھەممىمىزنىڭ قىلىۋاتقان ئىش، تىجارەت، كەسپىگە بەرىكەت ئاتا قىلسۇن. ياشلىرىمىزغا ئىنساپ توپا قىلىۋاتقان ئىشلىرىگە ئاللا ئۆزۈڭ نەسىپ قىلغايسەن. ئەي جانابى ئاللا، ئۆزۈڭدىن پاناھلىق تىلەيمىز. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار برحمتك يا أرحم الراحمين. الله أكبر. بۇ بولسىمۇ شەھەرلىك ياشلار، يىگىت باشلىرى ئۇيۇشتۇرۇپ ئولتۇرىدۇ. رۇخسەت بولغان بولسا، ئىسلام قۇربان توغرۇلۇق بىر ئازراق مەن مەلۇمات ئوقۇپ بەرگەن بولسام، ئاندىن كېيىن يىراق يېقىندىن مۇشۇ يەرگە قېرىنداشلىرى كېلىپ ئولتۇرىدۇ. شۇلارغا شاگىرتلىرى بار. ئاشۇلار باشقا ئېغىزدىن سۆز بەرمەي مۇمكىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ھېسام ئاكامنىڭ توغرۇلۇق مەن بىر ئازراق ئوقۇپ ئۆتۈپ كەتسەم. ئۇيغۇر چاقچاقچىلىق مەدەنىيىتىنىڭ يارقىن نامايەندىسى ۋە كۈلكە چاقچاق ئۇستازى، زامانىمىزنىڭ نەسىردىن ئەپەندىسى ھېسام قۇربان ئاكا 2013-يىلى 9-ئاينىڭ 15-كۈنى ئۈرۈمچى ۋاقتى بويىچە چۈشتىن كېيىن سائەت 2:30دا بۇ دۇنيا بىلەن مەڭگۈلۈك خوشلاشتى. مەرھۇمنىڭ نامىزى 16-سېنتيابىر دۈشەنبە پېشىن نامىزىغا ئۈلگۈرتۈپ، يۇرتى غۇلجىدىكى بەيتۇللا مەسچىتىدە نامىزى چۈشۈرۈلگەن. ئۇنىڭ مېيىتىنى 10 مىڭدىن ئوشۇق ئادەم ھۆرمەت بىلەن ئۇزىتىپ، قارادۆڭ زىيارەتگاھىغا دەپنە قىلىندى. ھېسام ئاكىنىڭ ۋاپاتى ئىلى دەريا ۋادىسى، ئۇيغۇر دىيارى مۇسىبەتكە چۆمۈلدۈرۈپلا قالماي، چەت ئەللەردىكى ئۇيغۇرلارنى ئوخشاش قايغۇغا چۆمدۈردى. بىر ھەپتە ئىلگىرى ھېسام ئاكا ۋاپات بوپتۇ دېگەن يالغان خەۋەرلەر تارقالغان. ۋە خەۋەرنىڭ يالغانلىقى ھېسام ئاكىنىڭ ھايات ئىكەنلىكى ئېنىقلىنىپ، ئۇيغۇرلارمۇ خاتىرجەم بولغان ئىدى. ئەمما 15-سېنتيابىر ھېسام ئاكىنىڭ ۋاپاتى ھەققىدە خەۋەر قايتا تارقاپ، ھەقىقىي مۇسىبەت يەتكىنىدە، ئۇيغۇرلار بۇ خەۋەرمۇ يالغان بولۇپ قالسىچۇ دېگەن ئازاب ئىچىدە ھېسام ئاكا بىلەن راست ۋىدالىشىشقا كۆز قىيمىدى. ئۇنى سۆيگەن ئۇيغۇر خەلقىگە، ئۇنىڭ ئائىلە، ئۇرۇق-تۇغقانلىرىغا سەۋرلىك تىلەيمىز. ھېسام ئاكا ئارىمىزدىن كەتتى. ئەمما ئۇنىڭ سىماسى، تۇرقى، روھى، پەزىلەتلىرى، تەسىرچان، ئۇنتۇلغۇسىز چاقچاقلىرى ئارىمىزدا يىتمەيدۇ. ئۇيغۇر يىغىلغان ھەر سورۇن، ھەر يەردە ئۇيغۇرلار بىلەن تەڭ ياشايدۇ. ئۇيغۇرنىڭ يېقىنقى زاماندىكى ئەڭ ئاتاقلىق شەخسلىرىنىڭ بىرى. ئۆزى كۆرمىسىمۇ، چاقچىقىنى ئاڭلىسىمۇ، ئىسمىنى ئاڭلىغان 7 ياشتىن 70 ياشقىچە ھەر كىشىدە ئىختىيارسىز كۈلكە پەيدا قىلىدىغان خاسىيەتكە ئىگە داڭلىق چاقچاقچى ھېسام قۇربان 1930-يىلى غۇلجا شەھىرى ئىچىدىكى ئوردا مەھەللىسىدە بىر تىجارەتچى، يۇرت جامائەت ئىچىدە تەسىرى بار ئاتاقلىق خەلق قىزىقچىلىرى ئارىسىدا دۇنياغا كەلگەن. ھېسام ئاكا ئالدى بىلەن دادىسى بىلەن چوڭ دادىسىنى ئۇستاز تۇتۇپ، چاقچاق قىلىشنىڭ ۋە يۇمۇرلۇق چاقچاقلارنى ئەپلىك قۇراشتۇرۇشنىڭ ئۇسۇلىنى ئۆگەنگەن. ئىلى مەشرەپ سورۇنلىرىدا پىشىپ يېتىلىپ، ئۇيغۇر ئېلىنىڭ ھەر قايسى جايلىرىدا مەشرەپ سورۇنلىرىدا، توي-تۆكۈنلەردە، كېيىن سەھنىلەردە يۇرت ئەھلىگە ماھارەت كۆرسىتىپ، زور ئالقىشقا ۋە يۇقىرى باھاغا ئېرىشكەن. ئۇيغۇر خەلقى چاقچاقخۇمار، مەشرەپخۇمار خەلق. تارىخنىڭ ھەر ئېغىر سىناقلىرىغا دۇچ كەلگەندىمۇ، ئۇيغۇر خەلقى ئۆزىنىڭ شۇ دەۋردىكى نارازىلىق ھېسسىياتىنى ياكى ئارزۇ-ئۈمىدلىرىنى چاقچاققا يۆلەپ تۇرۇپ ئىپادىلەپ، ساتىرىك شەكىلدە ئۆتكۈر تىل ۋە تەپەككۇر بىلەن زۇلۇم ئۈستىدىن نامايىش قىلىپ كەلگەن. چاقچاق ئۇيغۇر ئەل ئېغىز ئەدەبىياتىنىڭ ھەجۋىي تۈرىگە كىرىدىغان بىر ئاممىباب ژانىر. چاقچاق توغرىسىدا سۆز بولغاندا، بىز ئىختىيارسىز ھالدا ئىلى چاقچاقلىرى ھەققىدە گەپ ئاچماي تۇرالمايمىز. ئىلى چاقچاقلىرى ئۇيغۇر خەلق چاقچاقلىرىنىڭ مۇھىم تەركىب قىسمى بولسا، ھېسام ئاكىنىڭ چاقچاقلىرى ئىلى چاقچاقلىرىنىڭ زامانىدىكى ئەڭ يارقىن نەمۇنە. ئۆزى بولسا خەلق چاقچاقلىرىنىڭ ئىچىدىكى ۋەكىللىك خاراكتېرىگە ئىگە. شۇڭلاشقا زامانىمىزدىكى نەسىردىن ئەپەندى دەپ نام ئالغان چاقچاقچىلارنىڭ بىرى دېيىشكە بولىدۇ. كۈلكە مىڭ دەردكە ۋە كېسەلگە داۋا دېگەندەك يۇمۇرىستىك تەسىرچانلىققا ئىگە ھېسام ئاكىنىڭ چاقچاقلىرى ئادەملەرنى روھىي ئازادىلىككە ئېرىشتۈرىدۇ. زامانىمىزدىكى ھايات نەسىردىن ئەپەندى، ئىلى چاقچاقلىرىنىڭ پېشۋاسى دېگەندەك خەلق پەخىرلىك ناملار بىلەن تەرىپلىنىدىغان داڭلىق چاقچاقچى ھېسام قۇربان كىچىكىدىن تارتىپلا تۈرلۈك مەشرەپ، كۆڭۈل ئېچىش سورۇنلىرى ۋە چوڭ-كىچىك سەنئەت كېچىلىكلىرىگە ئۆزىنىڭ يۇمۇرىستىك تۇيغۇ ۋە ئىچكى مەناغا باي ئىلمىي يۇمۇر چاقچاقلىرى بىلەن خەلقىمىزگە زور مەنىۋى ئوزۇق بېرىپ كەلگەن. ئۇنىڭ نۇرغۇن ئۆتكۈر چاقچاقلىرى ئۇيغۇر خەلقىگە كۈلكە ئاتا قىلىپلا قالماي، چوڭقۇر ئادىمىيلىك، ئەخلاقىي تەربىيەسىنىڭ مەزمۇنى چوڭقۇر بولغان. ئىلى چاقچاقلىرى 2009-يىلى ئاپتونوم رايون دەرىجىلىك غەيرىي ماددىي مەدەنىيەت مىراسى دېگەن نامغا ئېرىشكەن. 2010-يىلى ھېسام قۇربان ئاپتونوم رايون دەرىجىلىك غەربىي ماددىي مەدەنىيەت مىراسى چاقچاق ۋارىسى دېگەن شەرەپكە ئېرىشكەن. ئىلى چاقچاقلىرى 2011-يىلى دۆلەت دەرىجىلىك غەيرىي ماددىي مەدەنىيەت مىراسى دېگەن نامغا ئېرىشكەن. بۇ قېتىم ھېسام قۇربان دۆلەت دەرىجىلىك غەربىي ماددىي مەدەنىيەت مىراسى چاقچاق ۋارىسى دېگەن شەرەپكە ئېرىشتى. ئۇنىڭ يېتىشتۈرگەن نەچچە ئونلارچە شاگىرتلىرى ئۇنىڭ قىزىق پاراڭلىرى بىلەن تەڭ ئۇنىڭ ئېسىل پەزىلەتلىرىنىمۇ بىللە يايماقتا. ئۇنىڭ چەت ئەلدىكى ۋارىسلىرى ئۇستازلىرىنىڭ چاقچاقتىكى كەسپىي ماھارەت ۋە ئەنئەنىسى ئىمكانىيىتىنىڭ بارچە چەت ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ھىجرەتتىكى ھاياتىغا مەنە قوشۇپ كەلمەكتە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى ئۈمىد ئاگاھى ئەپەندى كۈلكە پېشۋاسى ھېسام ئاكىنىڭ ۋاپاتىدىن چەت ئەلدىكى ئۇيغۇر جامائەتچىلىكىنىڭ ئىنتايىن چوڭقۇر قايغۇرۇۋاتقانلىقىنى، ميۇنخېندا ئۇيغۇرلارنىڭ 17-سېنتەبىر ھېسام ئاكىنىڭ ۋاپاتى مۇناسىۋىتى مەخسۇس قۇرئان تىلاۋەت ئۆتكۈزىدىغانلىقىنى مەلۇم بەردى. ھېسام ئاكىنىڭ ئوتتۇرا ئازىيادىكى شاگىرتلىرىدىن ئىلىدا ئۆسۈپ چوڭ بولغان، ھازىر قىرغىزىستاندا ياشاۋاتقان ئەل نەغمە چاقچاقچى ئەكرەم مۆمىن ئەپەندىنى زىيارەت قىلىش ئۈچۈن تېلېفون ئاچقىنىمىزدا، بۇ قايغۇلۇق خەۋەرنى بىزدىن ئاڭلاۋاتقانلىقىنى ئېيتىپ، چوڭقۇر مۇسىبەتكە چۆمدى ۋە ئۇستازى ھېسام ئاكىنىڭ پەزىلىتىنى تەرىپلىدى. ئۇنىڭ قالدۇرغان ئىزىدىن مېڭىپ، ئۇ قالدۇرغان كۈلكە مەدەنىيەت بايلىقىغا ۋارىسلىق قىلىشقا تىرىشىدىغانلىقىنى بىلدۈردى. ئەل ئىچىگە تونۇلغان قىزىقچىلاردىن ئېپىزودچى سەنئەتكار ئابلىمىت تۇرسۇن ئەپەندى گېرمانىيەگە كۆچمەن بولۇش ئالدىدىكى ئەينى چاغلاردا ئۇستاز ھېسام قۇربان ئاكا بىلەن كۆپ قېتىم ئۇيغۇر ئېلىنى ئايلىنىپ، ئويۇن قويۇش جەريانىدا قالدۇرغان خاتىرىلىرىدىن ئەسلەپ ئۆتتى ۋە ھېسام ئاكىغا ئۇيغۇر خەلقىنىڭ قايتا تېپىلماس بايلىقى دەپ باھا بەردى. دىققىتىڭلارغا رەھمەت. سىزگە ئولتۇرۇشۇڭلار بولىدۇ، لېكىن يەنە قۇلاق بىزدە بولغان بولسا، مەن مەشەگە شۇ ھېسام ئاكىنى ئۇستاز تۇتۇپ، ئۇزۇن يىللار ئانا ۋەتىنىمىزدە كېلىپ، ئاندىن كېيىن مانا شاگىرت سۈپىتىدە پۈتكۈل بىزنىڭ ئالمۇتا بويىچە ئەڭ ئالدىنقى قاتارلارنىڭكى بىرىنچى چاقچاقچىسى سابىر ئاكا بۈگۈن بىزدە مەشەدە ئولتۇرۇپتۇ. مەشەگە سابىر ئاكا بىلەن ئاندىن كېيىن شۇ ھېسام قۇربان رەھمەتلىك ئاكىمىزنىڭكى بىر تۇغقان سىڭلىسىنىڭ يولدىشى مۆيدىن ئاكىمۇ بۈگۈن مەشەدە ئولتۇرۇپتۇ. شۇ سابىر ئاكا بىلەن مۆيدىن ئاكىنى مەشەگە ئولتۇرۇپ تەكلىپ قىلغان بولساق، سابىر ئاكا، مەرھەمەت. مۆيدىن ئاكا. جامائەت، ئەمدى مەشەدە ئەمدى بىز سىڭلىسىنى يوق، تونۇغانلار بار، تونۇمىغانلار بار، ئاڭلىغان، ئاڭلىمىغان. سىڭلىسىدا بىز مەشەدە ئەمدى 51 يىل تۇرمۇش قۇرۇۋاتىمىز. رەھمەت. مەشەدە مۇشۇ ئاساسنىڭكى بىرلىكتە نېمىسى، ھېسام ئاكامنىڭكى ئۆتكۈزدى، بىرلىكتە ئۆتكەزگەنلىكىگە رەھمەت ئېيتىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك جامائەت. ئەنە بۇ قايغۇلۇق كۈننىڭ خەۋەرنىڭ كېلىشىگە 22 كۈن بوپتۇ. بۇراندىن باشلاپ مەشرەپ ئەھلىگە، بۈگۈن خىزمەت قىلىۋاتقان ئىنىلارغا 150تەك ئادەم چاقىرىپ، مۇشۇ ئىشنى خاتىرىلەپ ئۆتكۈزگىنىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئەمدى ھېسامكام دېگەن ئادەم سەلەي چاققان بولسۇن، باۋخان كور بولسۇن، غوپۇردىن خىلو، سەنجەر، ئاشۇنداق ئۇيغۇر كلاسسىك ئەدەبىياتىدىكى چاقچاق ژانىرىنى شۇنچىلىك تەرەققىيلەشتۈرگەن ئادەم. ئۇ ئادەمدە شۇنداق بىر خۇسۇسىيەت بار، ئۇنى شۇ بىر گەپنى ئابدۇخالىق ماخمۇدى ئاجايىپ ياخشى يېزىپتۇ، شۇ گېزىتنى ئوقۇمىغانلار ھەممىڭلار تېپىپ ئوقۇڭلار. زامانغا شۇنچىلىك لايىقلاشتۇرىدىغان، خىتاينىڭ شۇنچىلىك ئەشەددىيلىشىپ كېتىۋاتقان ۋاقىتتا تۇغۇتنى چەكلىگەنگە بالىسى كېلىپ، دادا، جىق گەپلەر بار، ئەمما بىراق مەيەردە كۈلكىگە ئايلىنىپ كەتمىسۇن دەۋاتىمەن. دادا، بۇ قانداق ئاياللارنىڭ تۇغقۇسى كەلسە، ئۇ پىلاننى سۈرۈشتۈرۈپ ئولتۇرىدۇ دېسە، ۋاي جېنىم بالام، پارتىيە دېگەننىڭ بەك ئەقلى بار جۇمۇ. پىلان بىلەن تۇغۇلغانلار ساڭا ئوخشاش چىرايلىق تۇغۇلىدۇ. پىلانسىز تۇغۇلغان گۈلى ماڭا ئوخشاش سەت بولاپ قالدى دەپتىكەن. ھۆكۈمەتمۇ ئۇنىڭغا ھېچنېمە دېمىگەنكەن. مۇشۇنداق چاقچاقلار بىلەن خەلق كۆڭلىنى، بۇ ئادەمنى ھۆكۈمەت سۈرگۈن قىلىپ ھايدىمىغان يەرلىرى يوق. بەرىبىر شۇ يېزا قىشلاقلارغا بارسىمۇ، ئۆزىنىڭ سەنئەت ئىشلىرىنى ئۇيۇشتۇرۇپ، ئەشەدە خەلقنى كۈلدۈرۈپ، نەچچە يۈز ئادەم بىر قازانغا قارايدىغان ۋاقىتلاردىمۇ شۇ گاڭ شورپىنى ئىچىشنىڭ ئورنىغا يەنە ھېسامكامنىڭ چاقچاقلىرى بىلەن ئۆزىمۇ 89نى بېرىپ قىلغىنىمدا ئاجايىپ بىر ياخشى گەپلەرنى دەۋەتتى. ماڭا كېلىپ قاراپ، ئۇكام، نۇرغۇن بۇيلار ۋەتەندە كۆرگىلى كەلمەي گالستۇك ئەكېلىدۇ، بىزنىڭ ئەكەلدىڭمۇ دەيدۇ. ياق، مەن ئانداق سودىگەر ئەمەسمەن، مەن ئانداق بولسا، ئاشۇ ئويۇنۇڭ بىلەن ئۆتكىن. بىزنىڭ مۇشۇ ئىشىمىز مانا ماشۇنداق ئىشكەن. خۇدا دىلىمىزغا ساپتۇ، بەزى بىر گەپلەرنى دەيمىز، خەلقنىڭ كۆڭلى كۆتۈرۈلىدىكەن، دەپ ئاشۇنداق بىر پاراڭلارنى قىلغان. ئەمدى ھېسامكام توغرىلىق يەنە مەيلى دەيدىغانلار باردۇ. ھېسامكامنى ھېسامكام قىلىپ تونۇتۇپ، پۈتۈن گەپلىرىنى گېزىتلەرگە چىقارغان چاقچاقچى ماخمۇتجان. غۇلجىلىق ماخمۇتجاننىڭ ئاشۇ قىلغىنىغا ئۈرۈمچىدىن ئالايىتەن تېيىپجان ئەلىيېۋ كېلىپ، ھېسامكامنىڭ مۇنداق قىزىق گەپلىرىگە بولمىغان تەقدىر دەپ ئاپىرىپ سەيپىدىن ئەزىز رەئىس ۋاقتىدا كۆكەتكەندە، سەيپىدىن ئەزىز گەپلىرىگە ھەيران قېلىپ، بۇ ئادەمگە 80 يۈەن پېنسىيە ئاجرىتىپ بەرگەن. مانا بۇنىڭدا تېيىپجان ئېلىيېۋنىڭ رولى ناھايىتى ئۈستۈن. ئىككىسى بىر دېمەتلىك، بىر يىلدا تۇغۇلغان. ھېسامكام توغرۇلۇق يەنىمۇ بۇنىڭدىن كېيىن سورۇنلاردا، ئۇ يەر بۇ يەرلەردە ئەسلەپمۇ قىلارمىز. بۈگۈن كۆپتىن كۆپ مۇشۇ جامائەت ياشلارغا رەھمەت ئېيتىمىز. ئەلۋىدا دەيمىز ھېسام. ئالدىن رابىك ئاكا ئىسمائىل بۈگۈن بىزدە مېھماندا. رابىك ئاكىنى مۇشەگە. ئاندىن كېيىن قازاقىستان جۇمھۇرىيەتلىك يىگىت باشلىرىنىڭ گېنېرال يىگىت بېشى ئابدۇرېشىت ئاكىمىزنى ۋە ئانا تىلىمىزدا چىقىۋاتقان ئۇيغۇر ئاۋازى گېزىتىنىڭ باش مۇھەررىرى مۇختەرجان جۇماروفنى تەكلىپ قىلىمىز. جامائەت، ئەزىز قېرىنداشلار، مەن ئەڭ ئالدى بىلەن مۇشۇ بۈگۈنكى مەزىرنى ئۇيۇشتۇرۇۋاتقان بۇرھاندىندىكى كوماندىسى رۇستەم نىيازوفلارنىڭ مۇشۇ ئالمۇتا ياش يىگىت باشلىرىغا رەھمەتنى ئېيتماقچىمەن. ئۇنداق بولغىنىمۇ بىز ھەممىمىز ياخشى بىلىمىزكى، مۇشۇ كېيىنكى 20-30 يىل ئىچىدە ۋەتىنىمىزدىكى مەدەنىيەت، مەيلى ئەدەبىيات بولسۇن، مەيلى سەنئەت بولسۇن، تېيىپجان ئېلىيېۋتەك، تۇرغۇن ئالماستەك، زوردۇن سابىردەك ئادەملەردىن ئايرىلدى. بىراق مۇشۇ نېمە، ھېسامدىنكامنىڭكى دۇنيادىن نېمە ئۆتۈشى پۈتۈن ئۆلكىنى تەۋرىتىپتۇ. شۇنىڭغا قاراپ بۇ ئادەمنىڭكى ئىلى تەۋەسىدىلا ئەمەس، بەلكى پۈتكۈل ئۆلكە بويىچە قانچىلىك رول ئوينىغانلىقىنى بىلىشكە بولىدۇ. ئۇنىڭ نامىزىغا 10 مىڭدىن ئارتۇق ئادەمنىڭ چىقىشىنىڭ ئۆزىمۇ، مەن ئويلايمەنكى، مۇشۇ ئادەمگە بولغان ھۆرمەت، مىننەتدارلىق بولۇشى كېرەك. چۈنكى بىز ئۆزىمىزنىڭكى كلاسسىك يازما ئەدەبىياتىمىزنى يۈسۈپ خاس ھاجىپتىن، مەھمۇد قەشقەرىدىن باشلايمىز. مەن ئويلايمەنكى، شۇ ۋاقىتلاردىن باشلاپ مۇشۇ يازما ئەدەبىياتتىنمۇ بۇرۇن بىزنىڭكى خەلق ئېغىز ئەدەبىياتى پەيدا بولغان. بىزنىڭمۇ خەلقنىڭ ئارىسىدا شۇ جەمئىيەتكە بولا، نېمە، ھۆكۈمران سىنىپقا بولا، خەلقنىڭ ئۆزىگە بولا كارامەت ئادەملەر چىققان. مەسىلەن، پەقەت 19-ئەسىرنىڭ ئۆزىدە سەلەي چاققان، موللا زەيدىن، موللا مەتىيا، نېمە، خەلپىتىملارنىڭ ئۆزى، مەن ئويلايمەنكى، مۇشۇ تارىختا مەھمۇد قەشقەرىلەر بىلەن ئاشۇلارنىڭمۇ ئىسىملىرى، مۇنداق ئېيتقاندا، بىزنىڭكى تارىخىمىزغا يېزىلغان. 20-ئەسىردە بولسا، مانا، بۇ شۇ نېمىنىڭكى، ھېسامدىكامنىڭ شۇنچىلىك داڭقى چىققان. مېنىڭ يەنە بىر نېمە ئېيتىپ كەتمەكچى بولغان، مانا، ۋەتەننىڭ قانچىلىك نېمە ئىكەنلىكىنى مۇشۇنىڭدىن چۈشىنىشكە بولىدۇ. مەسىلەن، بىزدىما مۇشۇ يەرلىك مەيلى نېمە ئۇيغۇرلار بولسۇن، بۇنى نېمىدىكى، نېمىچۇ بايانلايدىكى؟ نېمە، ئاۋاخىرى بەڭگى ھەققىدە بولسۇن، مەيلى سەنجەركام بولسۇن، مەيلى سابىر بولسۇن. مانا سابىرلارنى ھازىر نېمە ئەگىشىپ، بىزنىڭكى ياشلىرىمىز چىقىۋاتىدۇ. لېكىن مۇشۇ دەمگىچە ياكى ئاۋاخىرىكام ھەققىدە، غوپۇركام، دىڭخۇلۇ، سەنجەركام، سابىر ھەققىدە بىرەر بىر كىتاب چىقمىدى. مۇشۇلارنىڭكى نېمىلىرىنى، سۆزلىرىنى بىز ھەتتا يېزىۋالمىدۇق. مانا مۇشۇنىڭدىن ئۆزى ۋەتەننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىشكە بولىدۇ. نېمە، ئابدۇخالىق، ناھايىتى ياخشى ماقالە يېزىپسەن، ئۇكا. مەن ئويلايمەنكىن، ھەقىقەتتە ھازىر دېگەندەك، ئاشۇ ئابدۇخالىقنىڭ ماقالىنى كىم نېمە ئوقۇمىسا، ئومۇمەن مۇشۇ بىزنىڭكى ھېسامدىكامنىڭكى كىم ئىكەنلىكىنى بىلىشكە بولمايدۇ. مەن يەنە قېتىم ياشلار، نېمە، بۇرخاندىن، رۇستەم، سىلەرگە رەھمەت ئېيتماقچىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھتەرەم جامائەت. ئالدى بىلەن، ئەمدى 15-سېنتيابىر كۈنى ھەممىمىز خەۋىرىمىز بار، بىزنىڭ ئاتاقلىق چاقچاقچى ھېسامدىكام قۇربان دۇنيادىن ئۆتتى. بۇ ئەمدى بىزنىڭ ئۇيغۇر جامائەتچىلىكى ئۈچۈن، ئۇيغۇر مىللىتى ئۈچۈن بىر چوڭ بىر يوقىتىش دەپ ئويلايمەن. سەۋەب، بۇنداق ئادەملەر بىر 100 يىلدا بىر دۇنياغا كېلىشى مۇمكىن. مەن ئۆزۈم كىچىك ۋاقتىمدا تۇرپان يېزىسىدا ھېسامكام، مانا شۇ ئازراق ۋاقىت ئەركىن ئابدۇخالىق ئاكامنىڭ نېمىسى يېزىلدى. ئاشۇ ئادەمنىڭ كەينىدە ئەگىشىپ بېرىپ، ئاشۇنىڭ كەينىدە، ئاشۇ ئادەم چاقچاق نېمە كەينىدىن نېمە قىلىپ، تېرىكتۈرۈپ ئوينايدىغان ۋاقىتلار ئېسىمىزدە بار. شۇ ئادەمنىڭ مۇنداق قاراپلا مېڭىشىپ تۇرۇپ گەپ قىلمىسىمۇ، ئاشۇ ئادەمنىڭ تۈرىگە قاراپ، ئادەمنىڭ كۈلگۈسى كېلىدىغان بىر ئادەم ئىدى. ئۇنىڭدىن كېيىن كېيىنكى ۋاقىتلاردا بېرىپ، مۇشۇ 5-6 يىل بۇرۇن بىر ئولتۇرۇشلاردا بولۇپ قالدۇق. بۇ ئادەمنىڭ گېپى ئاجايىپ، ئەنە بىر قايتىپ باشقا كەلمەيدۇ دەپ ئويلايمەن. بۇنداق ئادەم دۇنياغا ئارقىسىدىن ئىزىدىن بېسىپ چىقىۋاتقانلار بار. بىراق ئۇنچىلىك ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مەن ئويلايمەنكى، بۇ ھېسامكامنىڭ مۇنچىلىك نامى ھېچقاچان ئۇنتۇلمايدۇ ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدە. يەنە بىر دەپ كېتىدىغان گەپ، بايا رەبىكام ئېيتتى. مۇشۇ بۈگۈنكى ئەسلەش كېچىسى ئۆتكۈزۈۋاتقان بۇرخاندىن باشلىق ياشلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتماقچىمەن. ئەمدى بۇرخانلارنىڭ مۇشۇ مەشرەپ توغرۇلۇق بىر قۇر توختىلىپ ئۆتۈپ كەتسەك، ئۆزۈڭلارمۇ كۆرۈۋاتىسىلەر، نۇرغۇن مەشرەپلەرگە قاتنىشىۋاتىمىز. بىردىنبىر مانا ئىچىملىكسىز، ئۆزىمىزنىڭ بۇرۇن-بۇرۇن كېلىۋاتقان ئۆرپ-ئادەت، رەسىم-قائىدىمىزنى ساقلاپ كېلىۋاتقان مەشرەپلەرنىڭ بىرسى. يەتتە رايوندىن، ھەر بىر رايوندىن ئۆزلىرىنىڭ يىگىت باشلىرى بار، ھەر بىر مەشرەپكە ھەر قېتىم كەلگەندە ئۆزىنىڭ مەھەللىدىن، ھەر بىر رايوندىن 10دىن 15تىن بالا كېلىپ، يۈز نەچچە بالا نۇرغۇن يىللارغا مەشرەپ ئويناپ كېلىۋاتىدۇ. مەن ئويلايمەنكى، بۇنىڭدىن كېيىن بۇلارنىڭ مەشرىپى كېيىن، كېيىن، كېيىن تېخىمۇ داڭقى چىقىپ، پۈتۈن دۇنياغا خېلى تونۇلدى دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇرخاندىن باشلاپ مۇشۇ ئولتۇرغان ياشلارغا ھەممىڭلارغا كۆپتىن كۆپ مۇشۇ جامائەتچىلىك نامىدىن رەھمەت ئېيتماقچىمەن، كۆپ رەھمەت. ئەمدى نېمە دەيمىز؟ ئەمدى شۇ ھېسامكامنىڭ ياتقان يېرى يۇمشاق بولسۇن دەيمىز. ئىشقىلىپ، خەلقىمىزنىڭ نېمىسى ھېچقاچان ئۇنتۇلمايدۇ. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك جامائەت. بۈگۈن مانا بىز يەنە بىر مۇسىبەتتە باش قوشۇپ ئولتۇرىمىز. ئادەتتە ھېسام قىزىقچىنىڭ گېپى چىققاندا، ئۇ توغرىلىق بىرەر خەۋەر ئاڭلىغاندا بىز كۈلكىگە غەرق بولىمىزغۇ دەپ ئويلايتتۇق. لېكىن 15-سېنتيابىر كۈنى ھېسام قۇرباننىڭ ھاياتتىن ئۆتكەنلىكى توغرىلىق شۇم خەۋەر كەلگەندە ھەممىمىز پەرىشانلىققا چۆمدۇق. بۇ تەبىئىي نەرسە. سەۋەبى، ھېسام قىزىقچى، ئەمدى بۇ قىزىقچى دېگەن بىزدە ئۇيغۇرلاردا ئاددىي گەپ قاندى، چاقچاقچى دەپ قويىمىز، بۇنىڭ ئۆزىگە قارايمىز. قىزىقچىنىڭ قىزىقچىسى بار. بۇ ھېسام قىزىقچى شۇنداق قىزىقچى بولغان. بۇ كۈلكە بىلەن ئۆزىمىزنىڭ خەلقىنىڭ كۆڭلىنى كۆتۈرۈپ، روھلاندۇرۇپ، باشقىلارنى ياخشى يولغا دەۋەت قىلىپ، ئالەمشۇمۇل دەرىجىدە ئۆزىنىڭ داڭقىنى چىقارغان ھەقىقەتەنمۇ بىر قىزىقچى، ئۇ ئاڭ قىزىقچى بولغاندا پەم-پاراسەتلىك، ئاڭلىق، دۇنياغا بولغان كۆز قارىشى ئاڭلىق بولغان، ئادەملەردىن ھەر قانداق ۋەقەلىكتىن خۇلاسە چىقىرىپ، ئادەملەرگە پىكىر تاشلاشنى بىلىدىغان، لاۋزا گەپنى قىلمايدىغان شۇنداق بىر قىزىقچى ئاكىمىز ئىدى. ئەلۋەتتە، ھېسام ئاكىنى بىزگە كۆرۈش نېسىپ بولمىدى. بۇمۇ بىزنىڭ بىر پاجىئەمىز. پەقەت ھېسام ئاكا ئەمەس، بىز تارىخىي ۋەتىنىمىزدىكى نۇرغۇنلىغان تالانتلىق ئادەملىرىمىزنى كۆرەلمەي ھاياتتىن ئۆتۈپ كېتىپ بارىمىز. بۇ بىز ئۈچۈن ئىنتايىن چوڭ پاجىئە. ئەمدى شۇلارنىڭ ئارىسىدا پەقەت ساناقلىقلىرى، ھەقىقىي تالانتلىقلىرىلا ئۆزىنىڭ داڭقىنى مۇشۇ چېگرالارنى ھالقىتىپ، مۇشۇنداق دۇنياغا پاش ئېتىۋاتىدۇ. ھېسام ئاكا ئەنە شۇنداق ئادەملەرنىڭ بىرى ئىدى. بىز ھېسام ئاكىنى شۇنداق دەپ تونۇيمىز. مەن ئىنتايىن ياخشى ھۆرمەتلەيدىغان مەرھۇم شائىر ئاكىمىز ساۋۇتجان مەمەتقۇلنىڭ بىر گېپى بار ئىدى. ئەسلى ياشاش مۇمكىن ئەمەس شارائىتتا ياشاشنى بىلىش ئوغۇلۋانلىق دېگەن. ھەقىقەتەنمۇ ھېسام ئاكىنىڭ ئۆمۈربايانىغا نەزەر تاشلايدىغان بولساق، شۇنداق بىر شارائىتتا تۇرۇپ، ئۆزى كۈلۈپ تۇرۇپ، خەلقىنىڭ يىغىسىنى كۈلكىگە ئايلاندۇرۇپ، كۆپچىلىككە چەشمە قىلىپ چاچقان ئىنسان. ئۇنداق ئادەم ھېچقاچان ئۇنتۇلمايدۇ. بىز، يېڭى مەن باشتا دېدىم، مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا چاقچاقچى دەپ بۇنىڭغا ئۆزەر قارايمىز. ئەسلىدە بۇ ئەدەبىيات سازلىقنىڭ نەزەرىيەسى بويىچە قارايدىغان بولساق، بۇ چوڭ بىر ژانىر. بىزدە ساتىرا ۋە يۇمۇر ژانىرى ئانچە بىر تەرەققىي ئەتمىگەن دەيمىز. ئەسلىدە ئۇ بار. ئۆتمۈشكە نەزەر ئاغدۇرىدىغان بولساق، نەسىردىن ئەپەندى، موللا زەيدىن، سەلەي چاققان دېگەن ئوخشاش ئادەملەر ئۆتكەن. لېكىن شۇ ئۆزەر قارىغانلىقىمىزدىن، بىز شۇلارغا دېگەندەك كۆڭۈل بۆلەلمىگەنلىكىمىزدىن، بىزنىڭ ئەدەبىياتىمىزدا بۇ بۈگۈنكى كۈنلۈكتە يوقاپ كېتىپ بارغان بىر ژانىرغا ئايلىنىپ كېتىپ بارىدۇ. مەن ئېيتقان بولار ئىدىمكىن، ئەمدى مانا مۇشۇ تەرىپىگە كۆڭۈل بۆلۈپ، مۇشۇنى ئىلمىي تۇرغۇدىن كىچىككىنە كۆڭۈل بۆلۈپ، مۇشۇ ئىشلىرىنى تەتقىق قىلىش تەرەپلىرىنى قولغا ئالساق دەپ پىكىر تاشلىماقچىمەن. چۈنكى ھەرقانداق باش قوشۇش پەقەت يەپ ئىچىپ كېتىشلا ئەمەس، ئۇنىڭ بىر پايدىلىق تەرەپلىرى بولۇشى كېرەك. ھېسام ئاكىنىڭ مۇشۇ روھىغا ئاتاپ ئۆتكۈزۈۋاتقان نەزىرىنىڭ پايدىسى بىزگە مۇشۇنداق بىر پىكىرلەرنى جەملەش بولسا كېرەك دەپ ئويلايمەن. ئەمدى نېمە دەيمىز؟ ئالەمدىن ئۆتمەيدىغان ئادەم يوق، ھەممىسى ئۆتىدۇ. ھېسام ئاكا ياخشى ياشىدى. ئاللا تائالا بەرگەن يېشىنى ياشاپ، ئۆمرىدىن ئۆتۈۋاتىدۇ. ياتقان يېرىنى يۇمشاق قىلسۇن دەيمىز. روھى جەننەتتە بولغاي. ئەمدى قالغانلارغا ئامانچىلىق تىلەيمىز. ھېسام ئاكىنىڭ بۇنىڭدىن كېيىنكى ئىسمى ئۆچمەي، ئۇنىڭ ئىشىنى داۋاملاشتۇرغان شاگىرتلىرى روناق تاپقاي. رەھمەت. مۆھتەرەم قېرىنداشلار، بىزگە يەنە بىر مۇسىبەت چۈشۈپ ئولتۇرۇپتۇ. بىز ۋەتەندىن ئايرىلىپ كەتكەنگە يېرىم ئەسىردىن ئاشقان ۋاقىتتا، ئەمدى ۋەتەنداشلىرىمىزدىنمۇ ئايرىلىپ، ئۇنىڭ ئازابىنى تارتىۋاتىمىز. مەن ھېسام ئاكامغا ئاراتام قوشنا بولىمەن، ئودىمەنلىكمەن. شۇنىڭ ئالدىدا چوڭ بولغان. ھېسام ئاكامنىڭ ياخشى خاسىيىتىدىن، ئودىمەنلىكتىن قىز ئالغانلارمۇ مۇشۇ يەردە چاقچاقچىلىق قىلىپ كۈن كەچۈرۈپ يۈرۈۋاتىدۇ. ئودىمەنلىكى ئەنە ئەشۇنداق بىر خاسىيەتلىك بىر يەر. مەن ھېسام ئاكامدىن ئايرىلىپ، خۇددى ئۆزۈمنىڭ ئاكىسىدىن ئايرىلغاندەك بولۇپ قالدىم. شۇنىڭ ھۆرمىتىگە بىر شېئىر يازغان، شۇنى ئوقۇپ بېرەي. شېئىرنىڭ ئالدىدا دېگۈم كېلىدىغان بىر گېپىم، مۇنۇ بالىلىرىمىزنىڭ ئاشۇ ھېسام ئاكامنى يادلاپ، يا ئۇ ئاكىسى بولمىسا، يا دادىسى بولمىسا، شۇنى يادلاپ، بىزنىڭكى بىر چاقچاقچىمىز، بىزنىڭ بىر مەشھۇر ئادىمىمىز دەپ يادلاپ، نەزىر قىلىۋاتقىنى ئۈچۈن ھەشقاللا دېگۈم كېلىدۇ، بالىلار. ئەلۋىدا. ئىشەنمەيمەن ھېسام ئۆلدى دېگەنگە، ئۆلمەس بولۇپ تۇغۇلغان ئۇ بىلگەنگە. مىڭ ئۆلۈپ مىڭ بىر تىرىلگەن ئۇيغۇرىمىز، ئۆلدى دەمسەن ئۇنى كېپەن كىيگەنگە. ئىشەنمەيمەن ئۇنى ئۆلدى دېگەنگە. ھېسام ئۆلسە مەشرەپ قالار كۈلكىسىز. توي تۆكۈنمۇ ئوخشاپ قالار نەزىرگە. ۋا دەرىخا دەيمىز ئېسىپ ئۆلگۈسىز. ئىشەنمەيمەن ئۇنى ئۆلدى دېگەنگە. ئۆلمەس بولۇپ تۇغۇلغان ئۇ ئادەمگە. بەلكى جەننەت موھتاجچىلىقى ئەشۇنداق، كۈلكە بىلەن كۆڭۈل ئاچار ئادەمگە. ئۇ بار يەردە غەيۋەت پاراڭ يوق ئىدى. كۈلە-كۈلە يېرىم كۆڭلۈم توق ئىدى. چاقچاقلىرى چاقچاقلىرى دوست دىلىنى ياشنىتىپ، ياۋ كۆكسىگە چەنلەپ ئاتقان ئوق ئىدى. ئىشەنمەيمەن ئۇنى ئۆلدى دېگەنگە. ئۆلۈپ قالماس كىشى كېپەن كىيگەنگە. سورىغانغا ئۇ جەننەتكە كەتتى دەي. بۇ زاماننىڭ ئازابلىرى يەتتى دەي. ئەلۋىدا دەي سەجدە قىلىپ قاتلىنىپ، نامىزىڭغا بارالمىدىم ئاتلىنىپ، مەزلۇم ئەلنىڭ بىر تىللاسى سەن ئىدىڭ. قانداق ئۆلدى دەيمەن تۇرسام ياتلىنىپ، ئىشەنمەيمەن سېنى ئۆلدى دېگەنگە. ئۆلۈپ قالماس كىشى كېپەن كىيگەنگە. مەن، مەن دېگەن تىرىكلەردىن تىرىكسەن، سەۋەبسەن غەم، شادلىقىمغا شېرىكسەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك بۈگۈنكى مۇشۇ ھېسامكامنىڭكى ئاتالغان نەزىرىگە قاتناشقان بارلىق ئاتىلار، ئاكىلار، ئىنىلەر. بىرىنچىدىن، مەن بۇرھاندىنغا، مۇشۇ يېنىدا خىزمەت قىلىۋاتقان ئاغىنىلىرىگە، بالىلارغا كۆپتىن كۆپ رەھمەت دەيمەن. بۇنى بىز بىشكەكتە 16-چىسلا كۈنى ئەركىنلىك رادىيوسىدىن تېلېفون كېلىپ قالدى. ئۆيدە ئولتۇرسام، مۇشۇنداق، مۇشۇنداق، مەن بۇلتۇر ئامېرىكىغا بېرىپ بىر زىيارەت قىلىپ كەلگەن. شۇنىڭ بىلەن ئۆزۈم ھاڭ-تاڭ بولۇپ قالدىم-دە، مۇشۇنداق بۇ 15-چىسلا ۋاپات بولدى، 16-چىسلا بۈگۈن يەرلىدى غۇلجىدا. شۇنىڭغا بىر ئىككى ئېغىز سۆزلەپ بەرسىڭىز دەپ، رادىيو تېلېفون ئارقىلىق سۆزلەپ بەردىم. ناھايىتى قايغۇلۇق ئىش بولدى. ئەمدى بىزنىڭكى، بىز ئالدىدا چوڭ بولغان ھېسام ئاكامنىڭ، بىزنىڭ ئۆيلەردىن ناھايىتى جىق تۇرغان، نۇرغۇن ئولتۇرۇشلاردا مەن بىللە ئەكېتەتتىم، ئۆيگە ياندۇرۇپ كېلەتتىم. بۇ ئادەمنىڭ خاسىيەتلىك ئىشلىرى مانا ئاكىلىرىمىز يېزىپتۇ، سابىر ئاكاملار دەپ كەتتى. ئۆلمەس تۈگىمەس ئالتۇن گۆھەردەك گەپلەرنى قىلغان نۇرغۇن ئىشلارنى چاقچاق بىلەن ھەل قىلىۋەتكەن ئادەملەر بۇ. بۇ ئادەمنىڭكى تارىخى، بۇ ئادەمنىڭ ھاياتى بىزنىڭكى يۈرىكىمىزدە مەڭگۈ ھايات. بولۇپمۇ مۇشۇ ئۇيغۇر خەلقىگە بىر قايغۇلۇق كۈن دېمەيمىز. ئۇنىڭدىن ئۆسۈپ چىقىۋاتقان يەنە ئاشۇنىڭ ئەۋلادلىرى بار، ئاشۇنىڭ بىز ئىزباسارلىرى بىز. يەنە ما ھېسام ئاكامنى مەڭگۈلۈك ھايات دەپ كۆڭلۈمدە، يۈرىكىمدە ساقلايمەن. ھەم ئۇيغۇرلارنىڭكى بۇنىڭدىن كېيىنكى بولغان پائالىيەتلىرىدە ياخشى قاتنىشىپ، ئاشۇ ھېسام ئاكامنىڭكى روھىغا ئاتاپ قىلغان چاقچاقلىرىمىزنى خۇدايىم ئىشقىلىپ نەسىپ ئەيلىسۇن. بىشكەكتىكى ئۇيغۇرلارمۇ شۇنچىلىك تەزىيە بىلدۈردى. ھەممىڭلار مۇشۇ ياقتىكىلەرگە، ئالمۇتىدىكى قېرىنداشلارغا سالام دېدى. مېنىڭ دەيدىغىنىم، يەنە بىر قېتىم مۇشۇ نەزىرنى ئۆتكۈزۈۋاتقان بالىلارغا، مۇشۇ يەردە خىزمەت قىلغان بالىلارغا، ئاكىلىرىمىزغا بىرىنچى قېتىمدىن مەن رەھمىتىمنى ئېيتىمەن. خۇدايىم مۇشۇ بالىلارنىڭمۇ خۇدايىم كەلگۈسى بالىلىرىنىڭ قىزىقىنى كۆرسۇن. جامائەت بىلەن بىللە ياشاش ئۇزۇن ئۆمۈرلەرنى تىلەيمەن. ھەممىڭلار. قەھرىمان ئاكا خوجام بەردىيېۋ بىلەن يازغۇچى، ساتىرىك ئابدۇخالىق ئاكا ماخمۇدوۋنى مەشەگە تەكلىپ قىلماقچىمەن. خاپا جاۋابنى تاماملاردىن بىلىپ قويدۇق. مەشەگە چىقىشىڭلارنى ئىلتىماس قىلىمىز. مۇھتەرەم جامائەت، باياتىنياقى ھېسام ئاكا توغرۇلۇق ياخشى خاتىرىلەرنى ئادەملەر ئېسىمىزگە سېلىۋاتىدۇ. شۇ جۈملىدىن مەنمۇ ئۇ ئادەمنى بىر يۇرتتا كۆرگەن، بىللە يۈرگەن، ئازراق بولسۇن، كىچىك بولساقمۇ ئارقىسىدىن ئەگىشىپ يۈرگەنىدۇق. بۇ توغرىلىق ئەمدى مەن گېزىتتە ئۆزۈمنىڭ پىكرىنى يازدىم. بۇنى قايتىلىمايمەن. پەقەت بىر نەرسىنى دېمەكچىمەن. بۈگۈن مانا ياشلىرىمىز شۇنداق چوڭ بىر ساۋابلىق ئىشنى قىلىۋاتىدۇ. ئومۇمەن بىزنىڭ خەلقىمىزگە ماشۇنداق سەن شۇچىلىق، مەن بۇچىلىق دېمەي، ياخشى پەرزەنتلىرىمىزنى مۇمكىن قەدەر ماشۇنداق خاتىرىلەپ، ئەسكە تۇتساق، نۇر ئۈستىگە نۇر بولىدۇ دەپ ئويلايمەن. ئىلاھىم، بۇنىڭدىن كېيىنمۇ شۇنداق بولسۇن. يەنە ياخشى ئادەملىرىمىز ئاز ئەمەس. شىرەنىڭ ئېيىقىدا، بۇيىقىدا ساناپ كەلسەك، كۆپ بىزنىڭ ياخشى ئادەملىرىمىز. لېكىن كۆپچىلىكى ئۇنتۇلۇپ كېتىپ بارىدۇ. شۇنىڭ ئۈچۈن ماشۇنداق كەچلەرنىڭ دائىم بولۇشىنى ئۈمىد قىلىمەن. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ئالدى بىلەن مۇشۇ بۇرھان ۋە رۇستەم باشلىق ئالمۇتا ياشلار مەشرىپىنى چىن قەلبىمدىن رەھمەت ئېيتماقچىمەن. ناھايىتى ياخشى، ئابدۇخالىق مەھمۇت بىزنىڭ ئەدەبىي يازغۇچىمىز ماقالىسى ناھايىتى كۆرسەتكەن ئۇيغۇر ئېغىز ئەدەبىياتىنىڭ دائىرىسىدىكى چاقچاقچىلىق ۋە قىزىقچىلىقنىڭ ئورنىنى، بۇنىڭ مەقسىتىنى مەيلى بىر بىزنىڭ ياش مانا ئۆسۈۋاتقان ئۇيغۇر ئاۋازىنىڭ رېداكتورىمۇ دېدى. بۇنىڭدىن كېيىن ئىلىم تەرەپتىن بۇنى تەتقىق قىلىپ، مۇشۇ قىزىقچىلىق ناھايىتى ئۇيغۇرلاردا تەرەققىي قىلغان، شۇنى ئىلمىي ئاساستا ياخشى نېمىگە پەللىگە ئۆتۈش كېرەك. مەن ئۆزۈم ئاڭلىغان مۇشۇ مەرھۇم ھېسامكامنىڭ سەسى بىر كۈچلۈك چاقچىقى توغرىلىق مۇنداق دەپ بېرەي. ئاشۇ بىلىسىلەر، 1966-يىلدىن 76-يىلغىچە 10 يىل ئاتالمىش مەدەنىيەت ئىنقىلابى، يەنى پۈتكۈل ئۇيغۇر مەدەنىيىتىنى ۋەيران قىلىدىغان بىر جەريان بولغان. مىڭئۆيلەرنى چاقتى، مېچىتلارنى چاقتى، دەھشەتلىك. بىر ئۈرۈمچىدە ئاساسىي كۇتۇپخانا، بىبلىيوتېكىدا 3000 كىتابنى بىر كۈندە كۆيدۈرۈۋەتتى. مانا شۇنداق ۋاقىتتا 10 يىل پۈتۈپ، 78-يىل تۆت ئىسلاھات باشلانغاندا، ھېلىقى پارتىيەمۇ بىراز ئۆزگىرىپ، ماۋۇ ئۆلگەندىن كېيىن، ھېسامكام ئىشلەۋاتقان ئىدارىسىدا دەپتۇ، بۇ 10 يىلدا ھەممە خەق ئوخشاش كىيىنگەن، سېرىق كىيىم، تۇژۇركا، مۇنۇ كېپكا. ھەي، ئۇيغۇرلار، دەپتۇ پارتكومنىڭ شۇجىسى، كاتىپى. سىلەر، مۇنۇ ئالدىمىزدا چوڭ بايرام، چىرايلىق مۇنداق ئۆزۈڭلارنىڭ ئۆرپ-ئادىتى كىيىنىپ كېلىڭلار، دەپتۇ. ھېسامكام شۇ دوپپىنى كىيىپ شۇنداق كەلسە، ۋاي مانا نېمە دېگەنسىز، ياخشى، چىرايلىق دېسە. بۇنى نېمىشقا كىيمىدىڭىز دېگەندە، شۇنداق دەپتۇ. ھا، ما باش 10 يىل باش بولمىدى دەپتۇ. بوش بولمىدى. ئۆزى 10 يىل، بىلەمسىلەر، قالپاق كىيدۈرۈش دېگەن نېمە يەردە؟ بىر ئادەمنى ئاچىقىپ قالدى، مەسىلەن، ئابدۇخالىق يازغۇچىنى مۇنداق قەغەزدىن قالپاق ياسايدۇ، يا يېزىپ قويغان. مەن نىجىس، مەن پالانچى، شۇنداق ئەسكى سۆزلەر. شۇنداق، مانا قاراڭ، بىر سۆزلەر. 10 يىل بېشىم بوش بولمىدى دېدى. شۇنداق مات كىشىلەر. ھە، ئاراق كۈلۈشكەن، كۈلۈشكەن، خىتاي چۈشەنمەيدۇ. ۋە شۇنىڭ ئۈچۈن يەنە مەن مۇنۇ ئابدۇخالىقنىڭ، مۇھتەرەم ئابدۇخالىقنىڭ دېگىنىنى دېمەكچىمەن-دە، بىز مۇشۇ بۆلۈشنى قەتئىي قويۇپ، ئۇيغۇرغا ۋەكىل قىلىدىغان شۇ يازغۇچى، شائىر، ئۇلۇغ ئادەملەرنى ياق ئۆلسۇن، بىر نېمە بولسۇن ياكى كىتابخۇن چىقسۇن، مەشەدىمۇ نىشانلاپ، مۇشۇنداق بىللە ئۆتەيلى. ئۆزىمىزنىڭ بىر مىللەت، بىر نېمە ئىكەنلىكىنى بىلدۈرەيلى. دىققىتىڭلارغا رەھمەت. ھۆرمەتلىك جەمئىيەت، بۈگۈن ھەقىقەتەن مەيدە ھېسامدىن ئاكىمىزغا، ھېسام چاقچاقچىغا ناھايىتى تەسىرلىك، يۈرەكنى تەۋرىتىدىغان سۆزلەر بولۇۋاتىدۇ. بىزمۇ مۇشۇ ھېسامدىن ئاكامنىڭ قايتىش بولغىنىنى ئاڭلاپ، ھەممىمىز چوڭقۇر تەزىيەگە چۆكتۇق. مۇنۇ ئەدەبىياتتا، سەنئەتتە مۇشۇ ژانىرنى يېنىك ژانىر دەيدۇ. مەن ئۇنىڭغا تامامەن قارشىمەن. كومېدىيە، يۇمور دېگەن سۆز ئۇ ناھايىتى ئېغىر ژانىر. ئۇنى يېزىشمۇ تەس، مەسىلەن، سەھنىدە كۆرسىتىشمۇ تەس. ئۇنداق ئادەملەر ناھايىتى ئازچۇ. يۇمور خىسلىتى بار، چاقچاق خىسلىتى بار. ئەبى سابىر ئاكام ئېيتىپ كەتتى، 100 يىلدا بىر تۇغۇلىدۇ. ھەقىقەتەن ئۇنداق ئادەملەر 100 يىلدا بىر تۇغۇلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن ياخشى پىكىرلەر، ياخشى سۆزلەر بولۇۋاتىدۇ. شۇنداق ئادەملەرنى مانا ئەسلەپ بۈگۈن ئۇنتۇلۇپ كېتىپ بارغان ژانىر دەۋاتىمىز. بىزدە ھەم ئەدەبىيات ساھەسىدە مانا بۇ ژانىرىمىز ناھايىتى ئازىيىپ كېتىپ بارىدۇ، يېزىدىغان ئادەملىرىمىز ئازىيىپ كېتىپ بارىدۇ. بۈگۈن مانا مۇشۇ ئۇيۇشتۇرغان بارلىق مۇنۇ ياشلارغا ناھايىتى ياخشى ئەنئەنە، مۇشۇنداق ئىشلار داۋاملىشىۋەرسە ناھايىتى ياخشى بولاتتى. ئەمدى دەيمىز، ھېسامدىن ئاكام ھېچقاچان ئۆلمەيدۇ. ئابدۇغوپۇر ئاكام ناھايىتى ياخشى شېئىر توقۇپ كەپتۇ، ھەقىقەتەن ئۆلمەيدۇ. ئۇنىڭكى چاقچاقلىرى، ئۇنىڭ سۆزلىرى بىزنىڭ خەلقنىڭ ئارىسىدا ياشايدۇ. شۇ ھېسامئاكامنىڭ يولىنى داۋاملىشىدىغانلار ئۆسۈۋەرسۇن، بىزنىڭ ئارىمىزدا مانا پاراڭلار بولۇۋاتىدۇ، شۇنداق كىشىلىرىمىز بار دەپ. مېنىڭچە، مۇشۇ مەشرەپلەردە ئاشۇ ژانىرنى كىچىككىنە قوللاپ، قۇۋۋەتلەپ، ياردەم قىلساڭلار دېگەن بىر مېنىڭ تەكلىپىم بار. ھەم ئاۋۋالقىدەك يېزىلىش، بېسىلىش دېگەن نەرسىلەرمۇ ئىلدام كۆپرەك بولسا، مۇنى بىزنىڭ ئۇيغۇر ئاۋاز گېزىتىدە ناھايىتى ياخشى بىر بەتلەر چىقىۋاتاتتى. كېيىنكى ۋاقىتتا مانا رېداكتور ئولتۇرىدۇ. يوقاپ كەتتى، بىز نەچچە قېتىم تەكلىپ قىلدۇق. مانا شۇ بەت قايتىدىن ۋۇجۇدقا كەلسە دېگەن تەكلىپىمىز بار. ئەمدى ياسىن ئاكامنىڭكى ياتقان يېرى يۇمشاق بولسۇن، ياتقان يېرى جەننەت بولسۇن، ئىمان سالامەت بولسۇن دەيمىز. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئاتىلار، بىلەن مېھمانلار. بۈگۈن مۇشۇ بىزنىڭ ئۇستازىمىزغا ھېساب جىق خەلقنى ئويغاتقان قۇربان ئاكامنىڭ، ھېسام ئاكامنىڭ ھۆرمىتىگە بولۇۋاتقان خەتمە نەزىر. ئەبەم چوڭلار دەپ كەتكەندەك، بىز ياشلارغا ئوبدان ئۈلگە بولغان ئاتىلىرىمىزنىڭ بىرى. 7-8 يىل بۇرۇن مۇشۇ بۇرخانلار بىلەن ھەممىمىز كىرىپ قالغان ۋاقتىدا ئاشۇ ئوتىدا ئولتۇرۇپ، بىر-بىرىمىز بىلەن تونۇمايمىز. غۇلجىلىق بالىلار بىلەن جىق ئولتۇرغان ۋاقتىدا ئاشۇ ئادەم كىرىپ ھەممىمىزنى بىردەمدىلا تونۇشتۇرۇپ، بۇرۇنقىدەك، بۇرۇندىن تارتىپ قېرىنداشتەك قىلىپ كەتكەن. ئىشقىلىپ، مەن مانا شۇ ھەممىڭلارنىڭ سۆزىگە قوشۇلىمەن. ياتقان يېرى جەننەت بولسۇن. ھېچقاچان ئادەمنىڭ مانداق ئۆلسىمۇ بىزنىڭ كۆڭلىمىزدە ئۆلمەيدۇ. رەھمەت. مۇشۇنى ئۇيۇشتۇرغان ياشلارغا رەھمەت ئېيتىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مېھمانلار. ھەقىقەتەن ھېسام ئاكام بىر خەلقىمىزنىڭ بىر چاقچاقچى داڭلىق بىر ئادىمى ئىدى. ئۇ مەن ۋەتەندە بىر ئىككى-ئۈچ قېتىم ئۆزۈم بىللە ئولتۇرغان. چىقىپ ئىمان سالامەت قىلسۇن. قالغانلىرى ئامان بولسۇن دەيمىز. رەھمەت. بۇرخان، سىلەرگە رەھمەت. ئوتسا ئۇيۇمىغان. ھۆرمەتلىك جامائەت، يەنە سۆزلەيدىغان ئادەملەر بولسا، مەرھەمەت. آمين. الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا من المسلمين الشاكرين. ورحمة الله وبركاته على صاحب الطعام والآكلين، وسقاهم ربهم شرابا طهورا برحمتك يا